আসসালামু আলাইকুম আরহামুল্লাহি আলহামদুলিল্লাহ সম্মানিত ভাই এবং বোন যে যেখান থেকে আমাদের ভিডিও কলে দেখছেন আলহামদুলিল্লাহ আশা করি আল্লাহ পাখি রশেষ মেহরবানিতে সকলে ভালো আছেন সুস্থ আছেন সর্ব অবস্থায় সকলের জন্য দোয়া করে আল্লাহাল সকলকে ভালো রাখো সুস্থ রাখো তো আমরা আজকে আপনাদের মাঝে যে পটা তুলে ধরছি সেটা হচ্ছে সুরত এর نعي نمبر تھے ثانية سورة الطارق ایر نعي نمبر آیت تھے إن شاء الله أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يوم تبلس يوم تبلس سراير سراير يوم تبلى السرائر فما له فما له من قوة من قوة ولا ناصر ولا ناصر فما له فما له من قوة ولا ناصر فما له من قوة ولا ناصر والسماء والسماء ذات الرجع ذات الرجع والسماء ذات الرجع والأرض وَالْأَرْضِ ذَاتِ الصَّدْعِ ذَاتِ الصَّدْعِ وَالْأَرْضِ ذَاتِ الصَّدْعِ إِنَّهُ لَقَوْلٌ فَصْلٌ إِنَّهُ لَقَوْلٌ فَصْلٌ إِنَّهُ لَقَوْلٌ فَصْلٌ وما هو بالهزل وما هو بالهزل إنهم إنهم يكيدون يكيدون إنهم يكيدون كيدا كيدا إن أكيد كيدا وأكيد كيدا وأكيد كيدا فمهل فمهل الكافرين فمهل الكافرين أمهلهم أمهلهم رويدا أمهلهم رويدا فمهل الكافرين أمهلهم رويدا يوم تبلى السرائر يوم تبلى السرائر فما له من قوة ولا ناصر فَمَا لَهُ مِنْ قُوَّةٍ وَلَا نَاصِرٍ وَالسَّمَاءُ ذَاتُ الرَّجْعِ وَالسَّمَاءُ ذَاتُ الرَّجْعِ وَالْأَرْضُ ذَاتُ الصَّدْعِ وَالْأَرْضُ ذَاتُ الصَّدْعِ إِنَّهُ لَقَوْلُ فَصْلٍ إنه لقول فصل وما هو بالهزل وما هو بالهزل إنهم يكيدون كيدا إنهم يكيدون كيدا وأكيد كيدا وأكيد كيدا, وأكيد كيدا فَمَهِّلِ الْكافِرِينَ أَمْهِلْهُمْ رُوَيْدَا فَمَهِّلِ الْكافِرِينَ أَمْهِلْهُمْ رُوَيْدَا صَدَقَ اللَّهُ الْعَظِيمَ الحمد لله أَلَّا تَلَامَتِ الْقَرَاقُلُ تَتَرِتِي في تَوْفِيْدَانِ قُرُوشَكُرَ آمِينَ السلام عليكم ورحمة الله وبركاته